التاريخ تاعنا مزور ولا مش مزور؟ فكلمه كبيرة جدا انك تقول انه التاريخ مزور. طيب دكتور، كسؤال ربما سيكون السؤال الأخير في هذه الحلقة، أسألك كمؤرخ وكباحث جامعي، هل تتفق معي إذا قلت لك أن في الجزائر نخشى من التاريخ؟ إذا اتفقت معي في هذه الفكرة، لماذا نخشى التاريخ في الجزائر؟ يعني من 62 إلى يومنا هذا هناك أشياء كثيرة ما زال يلفها الغموض في الجانب التاريخي، لماذا نخشى التاريخ في الجزائر؟ والله شوف، هو هذا كلام الاستاذ الكبير دكتور ابو القاسم سعد الله، مقال شهير الخوف من التاريخ. الجزائري في الحقيقة يتستر بمساحيق. الجزائري في الحقيقة يتستر بمساحيق، يتستر بإيديولوجيا لا يؤمن بها إيمان عميق جدا، يتستر بوطنية كاذبة، يتستر بوطنية كاذبة، يتستر بمصلحة وطن، وهو يدافع عن أنانيته كشخص في الظهور وحب الظهور إلى غير ذلك. لكن أنا أقول أنه.